ہمکہ نمے خبر ارے کہ اینو بھاز زیبدار، بھاز گچین انگا سرحال تون اوار بسونٹک۔ ہر انسان تینا زند ٹی سرسہب مننگ خواہک، اور ہر انسان نا ہندا کوشش مریک کہ ای سرسہب مریو، و کنا سرسہبی نا کہ ہرا ترتیب ارے او دے پہ دے کہ ارے نا ودی مرسا کے۔ اگہ نن ہرنہ کہ انسان ءِ سرسہب مننگ کہ تینا ہمو کمفرٹ زون ءِ النگ ضروری مریک۔ داسہ کمفرٹ زون انت ئس ارے، اول اونا بارو اٹ پا۔ کمفرٹ زون اسہ ہندنو حالت ئس ارے کہ ہراٹی انسان دا سمجھک کہ ای ہرا کاریم ءِ کننگ ٹی it یا ای ہرا جاگہ ٹی اریٹ، کنے بس ہمو ہی جوان لگنگ ٹی، کن کہ ہمو آسودہی ارے، ہمو آرام دہ ارے، پین تین ہناٹ پین کاریم ئس کریٹ تو کنے خدشہ ارے، کنے خطرہ ارے کہ کنا دا کاریم ہم خراب مریک یا کنا اے کاریم ہم خراب مریک۔ اصل تو ہیت دا ارے کہ انسان اگہ سرسہب مننگ خواہک تو اود تینا متکن انگا ترتیب ءِ الوئی تمک اور پوسکن انگا ترتیب ٹی پترینگوئی تمک۔ ہندا وجہ ارے کہ انسان ءِ پوسکن انگا تجربہ آک، پوسکن انگا چیلنج آک، پوسکن انگا گڑاک ہیل کننگ کہ ملرہ، اور دا موقع آک انسان ءِ ہرا وخت آ ملرہ تو اوڑکہ انسان ءِ تینا کمفرٹ زون یعنی کہ تینا ہمو متکن انگا حالت آن پیش تموئی ارے، پوسکن انگا حالت ٹی بروئی ارے۔ اگہ ہیت کیوہ کہ اسہ ہندنو جدید دور اس ئس کہ ای دا قلم نا ہم اگہ مثال اس ایتیوہ کہ اسہ وخت اس ہندنو ئس کہ نن سیاہی والا قلم آتے استعمال کرینہ و داسہ ننے ہندنو بال پین آک ملنگ ٹی، وڑ وڑ نا گڑاک ملنگ ٹی، مطلب اوہم تینا ٹیکنیک ءِ جدید کریر تو اوفتا کاروبار ہم مونا ہنا، اوہم تینا کمفرٹ زون آن پیش تمار، او تینا متکن انگا حالت آن پیش تمار، پوسکن انگا حالت ءِ تینا بدل کریرک تو ننے ہم آسودہی مس، ننے ہم آسانی مس، نن اوفتا ہمو متکن انگا قلم آتے داسہ استعمال کننگ آن مالو دہ وار سوچنہ کہ دیر سیاہی ءِ شاغوئے، دیر استعمال کروئے قلم ءِ۔ ہندن نن پوسکن انگا کہ ارینہ قلم کہ ہندن زو ہلینہ تہ، اور داٹی ننے ہچو خواری اس اف، داٹی ننے ہچو مشکل اس اف۔ ہندا مقصد ارے اسہ انسان نا کہ اگہ کمفرٹ زون آن تینا پیش تموئی ارے تو او کمفرٹ زون آن پیش تمنگ انتے ضروری ارے؟ اولیکو سوال۔ ارٹمیکو دا ارے کہ بھاز انگا بندغ آک کہ ارینہ دانا عمل ءِ پہہ مننگ کپسہ، اوفتے ہم ای نمے پاوہ۔ اولیکو تو گڑا دا ارے کہ تینا کمفرٹ زون یعنی کہ تینا متکن انگا حالت آن پیش تمنگ انتے ضروری ارے۔ اولیکو ہیت دا ارے کہ انسان ءِ تینا مہارت آتے اور پوسکن انگا مہارت آتے ہیل کننگ نا ترتیب ملک۔ امر کہ اگہ ای اسہ گڑاسے ٹی قابل اریٹ ولے ای ہمو کاریم ءِ پہہ مننگ ٹی افٹ تو ای ہرا وخت آ پوسکن انگا تجربہ ءِ کیوہ، پوسکن انگا کاریم اس کیوہ، پوسکن انگا گڑاتے ٹی کاوہ تو کنے خبر تمک کہ ای پوسکنو گڑاس ہیل کننگ نا لائخی تخوہ۔ او ہنداٹی کنا لائخی انت ئس ارے، ای اونا صلاحیت ءِ تخوہ یا تخپرہ۔ ای پوسکن انگا ہر وڑ نا کاریم ءِ ترتیب ایتنگ ٹی it, ہر وڑ نا کاریم ءِ ہیل کننگ ٹی it تو کنے خبر تمک کہ ای مسہ چار کاریم آتے ٹی اسہ کاریم ٹی جوان اریٹک، اور ارا کاریم آک ہندنو ارے کہ ہرافتے ٹی ای تینا صلاحیت آتے جوان کننگ کتوٹ، تو ہرافتے ٹی کنا صلاحیت آک جوان اریر، ای ہموفتے ٹی تینا مہارت ءِ، تینا کہ ہرا کاریم ارے، تینا ہرا کہ مہارت ارے، اوٹی ای مونا پیش تموہ۔ ارٹمیکو کاریم انت ئس ارے؟ خود مختاری انسان نا۔ اگہ کہ انسان خود مختاری تینا کاریم ٹی ہتے تو مشکل انگا حالات آک ہرا وخت آ انسان نا زی آ بریرہ تو گڑا اود خبر تمک کہ ہو کنا تیٹی امرو ہمت ئس ارے، ای اخہ خود مختار مننگ کیوہ، ای تینا کاریم ءِ امر جوانی ٹی کننگ کیوہ، ای مشکل انگا حال آن امر پیش تمنگ کیوہ، مشکل انگا حال ٹی تینا ذہن ءِ، تینے امر جوان تخنگ تون اوار اوار تینا ہمو مشکل انگا حالت آن پیش تمنگ کیوہ۔ مسٹمیکو گڑا کہ سرسہبی نا موقع۔ اگہ انسان پائے کہ ہرا وخت آ انسان، بھاز انگا بندغ آک ہندن مریرہ کہ او پارہ کہ آخہ ننے پوسکنو گڑاتے ہیل کروئی، کنے دا کاریم ءِ کروئی ءِ، اوڑتون اوار اوار مسہ چار کاریم پین مریر، بزنس مرے، تینا کاروبار ہم مرے، تینا نوکری ہم مرے تو کنے پین فائدہ مریک، پین ہی جوان۔ بھاز انگا بندغ آک ہندن ارے کہ او جاگہ سلپسہ، بھاز انگا بندغ آک ہندن ارے کہ او چاہہ کہ سرسہب مرین، پین سرسہب مرین، دے پہ دے پاپسہ کہ آسمان ءِ کہ ارے نا، بلندی اسکان سر مننگ، او بھلو کاریم آتے ہرافتے کروئی او اسہ جاگہ تولپسہ۔ ہندا وجہ ارے کہ او ہمیشہ ہندا گڑا نا سوچ خلیرہ کہ ای سرسہب مریو تو پوسکن انگا گڑاتے ہیل کیرہ، بھاز انگا گڑاک کہ ارے نا، مون آ پیش تمنگ کہ اوفتے کہ جوانی مریک۔ تو ہراکہ نم چارے کہ نمے سرسہبی نا موقع ملے تو اوڑکہ ضروری ارے کہ نم پوسکن انگا گڑاتے ہیل کبو، تجربہ آتے کبو۔ چارمیکو گڑا انت ئس ارے کہ زند نا ہراکہ پوسکنی ارے، زند ٹی پوسکن انگا گڑاتے ہیل کننگ اونا جذبہ نمے ملک۔ ای امر کہ پاریٹ کہ کمفرٹ زون آن تینا پیش تمنگ اسہ تجربہ ئس ارے۔ امرو تجربہ ئس ارے کہ زند ٹی نما بھاز انگا جوان انگا مقصد آک مرور کہ بھئی کنے ڈاکٹر ئس جوڑ مروئی، کنے انجینئر جوڑ مروئی، کنے استاد ئس جوڑ مروئی، یا ای مخلوق ءِ فیض تروک آ، مخلوق نا مدد و کمک کروک آ اسہ این جی او ئس ملو کہ ہراٹی مخلوق بنا تینا عزت نفس ءِ خراب کننگ تون، بنا تینا کہ ارے نا مظلومیت ءِ، تینا مشکل ءِ پاننگ یا کہ ارے نا تینا تکلیف، تینا ڈکھ ویل ءِ سوائے اللہ نا کس ءِ نا پاننگ نا ضرورت مف اور او برے خاموشی ٹی تینا ہمو مدد و کمک ءِ کنا ذریعہ۔ ذریعہ اٹ اللہ کنے وسیلہ جوڑ کرے تو ای اونا مدد و کمک کروکا ہمو بندغ جوڑ مریو۔ تو دا وڑ نا مقصد آک ہرا بندغ نا مریرہ، او انت کیرہ؟ پوسکن انگا گڑاتے تینا زند ٹی پوسکن انگا گڑاتے کیرہ، پوسکن انگا کاریم آتے کیرہ، پوسکن انگا عمل آتے کیرہ۔ او ہندا وجہ مریک کہ اوفتے پوسکن انگا تجربہ غاک ملرہ، اوفتا زند نا اسہ مقصد اس پوسکن مریک۔ اونا زند نا مقصد اگہ مالو دا اسکہ کہ ای صرف اور صرف تینا ذات کہ کمائفو، تینا ذات نا، تینا ارا والا تے فائدہ ایتو، داسہ اونا زند نا مقصد پین مس۔ داسہ او پائک کہ کنا ارا والا تے کنے فائدہ ملا، داسہ ای چاوہ کہ کنا عالم ءِ، کنا مخلوق ءِ فائدہ ملے، کنا ہنر آن یا کنا کاریم آن یا کنا ہرا کہ ترتیب اس ارے، یا اگہ این جی اوس ملنگ ٹی it یا گڑاس ہم کننگ ٹی it, تو اوٹی کہ ارے نے ایلو بندغ آتے فائدہ ایتو۔ ہندا مچا گڑاک کہ ارے نا اونا دلچسپی پین مونا دیرہ۔ اور ہرا کہ ارٹمیکو گڑا ارے، دا تو مسک کہ ضرورت انتئے ارے ننے کمفرٹ زون آن تینا پیش تمنگ نا۔ ولے کمفرٹ زون آن پیش تو تمان، داسہ ترتیب انت اس ارے کہ کمفرٹ زون ءِ تینا صحیح طریقہ اٹ امر پہہ مرین۔ اول نمے چنکا چنکا کاریم آتین اسٹارٹ کروئی ارے۔ اچانک نم اگہ بھلو کاریم اس ہرفیرے تو نمے خبر تمک کہ کنا تجربہ داخس الو اور ای کہ ارے نا داٹی نقصان ہم ہرفنگ کیوہ، کنے مشکل ہم مننگ کیک۔ چنکا چنکا گام آتے ہرفیرے تو نرنگ نا لائخ جوڑ مریرے۔ اگہ نم شروع ٹی کہ ارے نا اشتافی کریرے تو انت مریکہ کہ نما اشتافی نا وجہ نما کاریم خراب مننگ کیک اور نما است ہم خراب مننگ کیک کہ ای تو بھاز زو کریٹہ، کنے دا گڑا نا کروئی الوک۔ ولے اولیکو گڑا انت اس ارے کہ انسان ءِ دا گڑا پہہ مروئی کہ چنکا چنکا گام آتے ہرفنگ تون اوار، چنکا چنکا کاریم آتے کننگ تون اوار ہڑدے نا اسہ معمولی ءُ تبدیلی اس تینا زند ٹی ہتنگ آن کنے انت مریک کہ ہمو متکن انگا کاریم آن آستے آستے پیش تمنگ اٹ، داسہ پوسکن انگا کاریم نا کنڈا ہننگ ٹی اٹک۔ ہندن ارٹمیکو گڑا انت اس ارے کہ ترتیب انت اس مرے تینا کمفرٹ زون آن پیش تمنگ نا، پوسکن انگا بندغ آتے تو ملبو۔ ہرا وخت آ نمے خبر تمک کہ کنا فلانی سنگت ارے، کنا پنچ سنگت آک اریر، کنا پنچ سنگت آتا دا ذہن ارے، دا کاروبار ارے، ای اوفتا بارو اٹ ہم چاوہ، ای اوفتا کاروبار ہم چاوہ، ای اوفتے ہم چاوہ، ای تینا ارا والا تے ہم چاوہ۔ داسہ کنے تینا اران پیش تموئی ارے۔ ای پوسکن انگا سنگت جوڑ کیوہ، پوسکن انگا بندغ آتے تو ملیوہ، کنے اوفتا سوچ نا، اوفتے تو ہیت و گپ کننگ تون اوار، کنے تینا تجربہ اوفتے تو پاننگ تون اوار اوار، اوفتا تجربہ ءِ ہلنگ تون اوار اوار، کنا نظریہ اوفتے اسکان سر مریک۔ تو کنے دا گڑا نا خبر تمک کہ ای پوسکن انگا مخلوق ءِ پہہ مسٹ، کنے بھاز انگا گڑاک، کنے بھاز انگا معلومات آک ملار، تو داسہ ای او کاریم ٹی ہم پترینگنگ کیوہ۔ مسٹمیکو گڑا انت اس ارے، گڑاس نہ گڑاس پوسکنو ہیل کرسا کبو۔ چاہے بولی اس مرے، اگہ نمے اسہ زبان اس بریک، تینا لمئی انگا زبان بریک نمے، تو نمے بایدے پشتو، بلوچی، ایلو زبان آتے ہم ہیل کروئی ارے۔ داٹی انت مریک، ہنر اس ہیل کبو، کورس اس ہیل کبو، اوڑتون اوار اوار ہرا کہ پوسکن انگا گڑاک اریر، او نمے ترقی نا مونا پین مونا دیرہ، نمے سرسہبی نا پارہ دننگ کیرہ۔ ہندا گڑا ارے کہ ہراٹی نم تینا کمفرٹ زون آن پیش تمنگ کیرے۔ و ای جاگہ سے خواناسٹک کہ ہراڑے نم پوسکن انگا گڑاتے ہراتما نم ہیل کیرے یا بولی اس ہیل کیرے تو نما ذہن بھاز تیز مریک، شارپ مریک نما دماغ اور نما ذہن نا صلاحیت آک پیش تمرہ، انتئے کہ نن گڑاس ہیل کننگ اٹی ان اور اوٹی ہچو عمر نا تقاضہ اس مفک۔ چارمیکو گڑا انت اس ارے کہ تینے آن اسہ سوال اس ضرور کبو کہ ای ہرا گڑان خلیوہ اور ہرا گڑا کاریم، ہرا کاریم اس کننگ آن مالو کنے ہرا گڑا ٹی فائدہ ملک یا نقصان ملک۔ اگہ ای اسہ کاریم اس کننگ آن خلیوہ تو اونا وجہ انت اس ارے؟ اونا ہمو وجہ ءِ تلاش کبو۔ اگہ ای اسہ جوانو کاروبار اس ارے، ای او کاروبار ءِ کننگ کپرہ، اونا وجہ انت اس ارے؟ کنا تجربہ if, pain ہم خوف اس کنا مروئے، تو ہمو خوف ءِ تینا ختم کروئی، ہمو کاریم ءِ اول ہمو رکاوٹ ءِ ختم کروئی، اوکان پد نمے فائدہ نا کنڈ ہم نظر بریکک۔ پنچمیکو گڑا انت اس ارے کہ تینا کہ ہرا نما کہ ناکامی ارے، اوڑان گڑاس ہیل کبو۔ اگہ نم اولیکو کاریم اس کریرے، ہرا ہم کاریم اس کریرے، اوٹی نم ناکام مسرے یا نم فیل مسرے تو اوٹی نمے ٹینشن ہلنگ نا ضرورت اف۔ ناکامی ہی سرسہبی نا اولیکو سیڑھی ارے۔ اگہ کہ نن دا خننک کہ ننے نروئی ءِ تو ننے نرنگ کہ ارے نا اول تینا گام آتے تیز کروئی ءِ۔ تیز کننگ آن پد نن نرنگ شروع کینہ۔ اگہ نن اسٹارٹ ٹی نرنگ ان تو ننے انت مریکہ کہ نن تمنگ ہم کینہ، نن کہ ارے نا نقصان ہم ہرفنگ کینہ۔ ہندن آستے آستے گڑاتے پہہ مروئی ءِ، تجربہ تو اوار۔ ہندن ننا ناکامی آن نن ہیل کرین کہ کنے ہراڑے ای غلطی اس کریٹ، ہراڑے ای غلط کریٹ، ہمو غلطی کنے ولدا کروئی اف۔ او ہندا غلطی تون اوار اوار ای جوانو کاریم اس ہم کننگ کیوہ۔ ششمیکو گڑا انت اس ارے کہ تینا خوف نا مقابلہ ءِ کبو۔ دا خوف ہر انسان ٹی مریک کہ ای اگہ کاروبار اس کریٹ یا کاریم اس کریٹ یا پوسکن انگا زند اسے ٹی ہناٹ یا پوسکن انگا کاریم اس کریٹک تو اوٹی کنے بھاز انگا نقصان آک مریرہ۔ نقصان مس کنا نقصان ءِ، کاریم اس ہیل کریٹ، ای ہیل کریٹ۔ انت کنا نفع نقصان ارے او کنا زیہا ارے، او بھاز انگا گڑاک آستے آستے اوفتا مقابلہ ءِ کننگ تون اوار کنا کہ ہرا خوف ارے اوم ختم مریک، کنا ہرا کہ ترتیب ارے کہ ای دا گڑاتیان خلیوہ، کنا ہمو خلنگ ختم مریک۔ ہندا گڑا ارے کہ انسان ءِ تینا کمفرٹ زون آن تجربہ آک ملار، مدد و کمک ملا، بھاز انگا گڑاک ننے ملار، بھاز انگا پلاننگ ایکشن آک ننے ملار، ہرافتے ٹی نن تینا جوان ہم کننگ کینہ اور تینا سرسہبی ءِ پین زیبدار، پین گچین کننگ کینہ۔